ماں آیا منظور سخیراڻی جو پرستار، ماں آیا منظور سخیراڻی جو پرستار، خواہش آہے دل میں استاد سا ملاں اک وار، دادو شہر میں کہیں سا واسطو نہ ہے منجو، آٹو پورو کیو سمجھی کو ننڈھو بار، ماں آیا منظور سخیراڻی جو پرستار، کیر گھمائے شہر دادو ملائے استاد سا، خواہش آہے کچہری کیاں جناب سا، سنجھاڑپ ناہے دادو میں آیا مالا چار، ماں آیا منظور سخیراڻی جو پرستار، فنکارن جو شہر آرٹسٹن جو در آدادو، سونے قلم مٹھڑی بولن وارن جو گھر آدادو، مانو محبتی اے محنتی نملندو کو بیکار، ماں آیا منظور سخیراڻی جو پرستار، خواہش آہے دل میں استاد سا ملاں اک وار، استاد بخاری انور کمبراڻی جہڑا شاعر، کیر لہے مو مسکین عجیب کا واہر، ڈساں استاد بخاری انور کمبراڻی جی مزار، ماں آیا منظور سخیراڻی جو پرستار، ہزاریں فنکار آہن کاندھڑا سونی سندھ میں، تو جہڑو استاد نہ ملندو جی جل جی جند میں، ماں مشتاق نہ آہاں کو شاعر نہ کو کلاکار، ماں آہاں منظور سخیراڻی جو پرستار، خواہش آہے دل میں استاد سا ملاں اک وار، ماں آہاں منظور سخیراڻی جو پرستار۔